السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ میݙا مولا پیار دا واسطہ ہئی، میݙے پیار دی پارت ہووی۔ میݙا مولا پیار دا واسطہ ہئی، میݙے پیار دی پارت ہووی۔ جیویں وسدا پئے ایویں رہ وسدا، گھر ٻار دی پارت ہووی۔ او ݙیکھ خزاں پئی آندی ہے، گلزار دی پارت ہووی۔ کیتی ضد شاکر عزرائیل کھڑے، میݙے یار دی پارت ہووی۔ کیتی ضد شاکر عزرائیل کھڑے، میݙے یار دی پارت ہووی۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔